سلام تعنا هذا الناس خبركم تخاطلتنا ساعة زبلنا يوم حابريتات حزنا لكم مزينا لنا فلما قنك عند رستاتهم جنرال تادس ورد سلطانو كحدق مقبارز ترف سرحهم مخانو جنرال صارك عن حابيرهم يونيفرسيتي هارفارد دكتور تيدروس أدحانوم أبوان سبا قلولا بولوس أمرار حزر بزبل سب أو شلمات إلسابيت بيوين تسيلمهم أو كل الأمحارة لومي لعل عصر شديشت جاتات وقتوافرين دبداب كامز جمرات زقل زينا وصيهم سراوي السودان أبلع الحبرات عرب إمرس انتلا أختان عوت متقعت خمز فاسم تحابيرهم زبلون كالوتن اللونا حزد ما نابزرزروم جنرال تادس ورد سلطانو كحدق مقبار زترف سرحهم مخانو جنرال صارقان حبيروم كم زفلت جنرال تادس وردت مالي بيت منقست 4 كيلو مس ابي يخون مستلالانا يبلصقنا امرارها اخيبا خمزه كايد زفلت يوم تمصنح اب سلطان زحالفو 6 اوارح مخنيات زغبر ميت كا جنرال تادس وردن ابي احمدن اب صبو انفت كم زلو زملاختي قبلو بركز زبل وغنات يحبر لهم زتفلالي منጭታት حبروم جنرال تادس وردن ابين 4 كيلو بيت منقست زنبرم صانحيت ببرك زبلو قداس سمع خمز قبرو يحبرالهم از سمع دما ناي بعلم قدم خونت كم زقمط وزتغلصلهم كينو بفلاي بوغن تግራይ ازيم وسنت زبحالو ناي حزب حتوتات تلعيلهم علوم ازوم ناي حزب حتوتات كعا كم ملاس تفناقلتم ملاس زتورر جزات تግራይን وعلى بريتيريا ملء بملء تفصامነት مركابن زبلو مخانوم እንዳተገለጸ ይርከብ በወገን ፌደራል መንግስት ወንምስ ኤርትራ ኹንምስ ፋኖ ትገብርዎ ዘለኹም ጽምዶ ደው አብሉ ዝብል ኮይኖም ህወሓት ዘነበሮ አፍልጦ መሊሱን ምርካብውን እቲ ዝተባሃለ ቀድመ ኹነት ክፍጽሙ ከም ዘለዎም ጀነራል ታደሰ ገሊጹልዮም በተወሳኹን ወደብ ህወሓት ኣብ ዝኾነ ይኹን አብይ ዝገብሮም ዘለዎ ፍሬ እንቅፋት ከይኸውን መረጋገጽ ከም ዝገብር ክፍለጥ ኣለዎ ተባሂሉ እንዳተገለጸ ይርከብ እዚ ሓበሬታ ሓቅ እንድሕር ኮይኑ ደማ ወደብ ህወሓት በፌደራል መንግስቲ ተደምሲሱ ዝነበረ አፍልጦ ከምዝ መለሰልዩ ቃል ተአቲሉ ዘላም በመሰረት ዝወዘሎ ዜና ድማ ፌደራል መንግስቲ ካሊእ ናይ መታለለ ሓሳብ ይዘቅርብ ዘሎም ውዕል ፕሪቶሪያ ናይ ምፍጻም ድሌት እንተዝህልዎ ካብ መጀመርታ ምገበሮ ነይሩ ተባሂሉ እንዳተቃለሐ ይርከብ ስለዚህ ድማ ትግራይ ምስ ኤርትራ ጽምዶ ፈጢራ ዓርሳ ከይተድሕነን ስጋት አብይ ስለዝኾነን ሎሚ ሓድሽ መደራደር ሓሳብ በአብይ ቀሪቡ ዘላም አብይ አህመድ ጀነራል ታደሰ ወረደ ረኺቡን ትግራይ በጽቡቅት መርሐለኻ መርሒነትካ አጠናኺርካ ቀጽል በመባል ናይ መታለለ ሓሳቡ እንተቀርበት ኻሊ ወገን ድማ ንበዓል ጌታቸው ረዳን ጀነራል ጻድቃንና ኣብ ትግራይ ክትምለሱ ኢኹም ዳግም ትግራይ ንክትመርሑ ኢኹም ዝብል ቃልያት ወሎም ከም ዘሎ ዘረኸብናዮ ሓበሬታ ይረድም ካብዚ ዝተልዓለ ድማ ትማሊ ጀነራል ጻድቃን ጀነራል ታደሰ ካብ ስልጣኑ ከነውርዶ ኢና ዝብል ሓበሬታ አቃሊሑ ዘሎም جنرال صارقان ኣብ ፌደራል መንግስቲ ኣብ ዝሕጂ ሰዓት ዝለዓለ ተቐባልነት ከም ዘለዎ ዝግለጽ ዘሎ ኮይኖም ነዚ ተጠቂሙ ድማ ዳግም ኣብ ትግራይ መራሒ ክኸውን እዩ ዝጽዕር ዘሎ ብተወሳኺውን ኣብ ቀድሚ ኩናት ኣብ ልዕሊ ኤርትራ ምኽፋቶም ህወሓት ክጠፍእ ከም ዝደልዩ ዝንገረሉ ዘሎም በመሰረት እዚ ድማ ምስ ፌደራል መንግስቲ ሓቢሮም ዝሰርሑ ዘለው ጌታቸው ረዳን ጀነራል ጻድቃንን ትግራይ እንድሕር መሪሖም ትግራይ ናብ ቀይሕ ባሕሪ ዝግበር ወፍሪ ብቐሊሉ ከም ዝሳኽዕሉ ኣብ ስለዝፈለጥ እዮም ቶም ሎሚ ዝወፁ ዘለዎ ሓበሬታታት ስምምዕ ወዲ ወረደን ኣብይን ድማ ዝተለመደ ናይ ብልጽግና መታለሊ ተግባር ከም ዝኾነ ይሕብራሎም ብኻልእ ዜና ድማ ካብ ትግራይ ተጋደልቲ ከም ዝተረሸኑ ዝገልጽ መሰንበደ ሓበሬታ ተሰሚዖም ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ተማሊ ዘቃልሑ ሓበሬታ ከም ዘመላኽቶም ካብ ሓራ መሬት ናብ ትግራይ ክምለሱ ተጋደልቲ ተታሒዞም ከም ዝተረሸኑ ሓቢሮም ዜና ድማ መላ ተጋሩ ዘደንገጸ ኮይኑ በቶም ንፍትሕን ቃል ሳለና ዝብሉ ተጋደልቲ እቲ መርሸንት ምፍጻሙ ሲዑ ድማ ንብዙሓት አደንጊጹ ይርከብ ሓበሬታ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ከም ዝስዕብ ጌርና አቅሪብና የለና ሸሪፎ ጎይቶምን ኤፍሬምን ዝበሃሉ ሰለስተ ተጋደልቲ ከዓፋር ንዓዶም እንትምለሱ ኣብ መጋለ ከባቢ ተታሒዞም ብውሳነ ላዕለዎት ኣዘዝቲ ሓራ መሬት ብግፍዒ ተረሽኖም ኣለው ዝበለ ኮይኖም ላዕለዎት ኣዘዝቶም ድማ ኣብ ሸራተን አዲስ ኮፊሎም ወዲ ወረደ ይውረድ ይብሉ አለው በመባል ተሪር ተቃውሞ ገሊጹሎም ናይ ጊዜ ጉዳይ እምበር ተሓታትነት ክህልዩ ነዞም ሰለስተ መናእሰይ ዘጥፈሰቡን አድላይ ስጉምቲ ክውሰደሉ በመባል
بتنقاق كلكم تقارلتي عادكم اتو كبل دما تصويعلام بخالق حابريتا دما سراوي السودان ابلع الحبرات عرب امرس انت لاختان عوت متقعت خمس فصم تحبيرهم حبرات عرب امرس اب جنوسايد اوخينات تግራይን አብይ አህመድ ድሮናትን ዶላራትን እና ቀረበት ዘር ህዝብ ትግራይን ንኽጸነት ዓቢ ግደስ ተጻወተት ዋና ደመኛ ጸላይት ህዝብ ትግራይ ከም ዝኾነት ፍልፍላት ይሕብሮም ሕቡራት ዓረብ ኤምሬትስ ኣብ ምዕራብ ትግራይ ንሕርሻ ለሙዕ መሬት ንኽውሃባም ምስ አብይ አህመድ ስምምዕነት ፈጺማ ብኣጽዋርን ብዶላርን ብልጽግና ክትሕግዝን ተጸንሐት እኳም ሕልማ ከም ዝፈሸለን ምዕራብ ትግራይ እውን ዳግማይ ናብ ትግራይ እትምለሰሉ ግዜ በጽሕ ከም ዘሎን እሙናት ፍልፍላት ይሕብሮም حبرات عرب امرس ابي احمد اب لعلي ارترا نزحسبو وتعدرا ورارون ابغون ابي احمد مسلاب طرح انت يكونس ابي احمد اب لعلي ارترا بقلطو سغومت نخسر صاط تغبرلو خمزلا تغليصوم مخنياتو دما حبرات عرب امرس بر بحر ارترا نمقصارنا ابقرن افريكا زلوا العلنا نمرغاص سلتدليو كبلو فلفلات يحبرون كافلفلنا زترخبت وساخ حبريتا خمز حبرو بجنرال البرهان زمرح حجراو سراوي السودان ابل علي بعماص جنرال حمدان داغالو زمرح سراوي بز وسدو زلو سوغمتي مبزحتيو غزاتا السودان اتقواصرو كنت تقواصركم حبرات عرب امريتس عماص جنرال حمدان داغالو زمنوات درونات بمقرب كم مطفات رحنو خمزلا مع خنات زينا السودان حيزون ازوص حبريتا يردم جنرال تنكاو حبرات عرب امريتس توهابو درونات تقيمو متقعتي في سلازلام دروناتن آيراتن سودان ون جزيون عب إرترا بوتا خمس غيرا فلفلات يحبرهم حبرات عرب إمريتس نعمات جنرال حمدان داغالو اتحجزو بدرونن بدولارن راحن تيكونس ان تخفلهم زواغو وتحضرات بمقرابون كم زخونه تقليصهم حجز ترخب سبر زينا خمس حبرو دما بجنرال البرهان زمرح سراوي سودان ابلع النفرت حبرات عرب تخفلتي تواقعتن متقعتي بمفس امام كبير كسارة خمس بصح تحبيرهم تمتقعت زتفصمه ابزوا دارفور اب تركب نيالا ختمان تخون بتمتقعتي نفرت حبرات عرب امرس انت حمششام 4 زخونو زيغنتهم كولومبيان زخونو ان تخفلهم زواغو زنبر عطقاتون كم زتقتلو تلفزيون سودان صبز يبالام بجنرال البرهان زمرح حجراو سراوي السودان دغاف تግራይን ኤርትራን ከም ዝኾነ ፍልፍላት ይሕብሮም يونيفرسيتي هارفارد دكتور تيدروس أدحانوم أبوان سباو قلولا بولس أمرار حزر بزبل سباو شلمات إلسابيت بواينتز شلموم أب عالمنا كابتون بولس أزبالو يونيفرسيتات حادة زخونة يونيفرسيتي هارفارد كاب كل تشحن 15 أقوزات رفرنجي أتحيزو أبوان سباو قلولا بولس أمرار حنزر عين رايز اللو حزباو سب زبل كبريز قناص أفلو عامتاو شلمات إلسابيت بواينتز يدالوم لو بزبن دما عالمنا كل قرنعات بخينات كبرت تلابت حماتن ماليا زي بلوم قلولات ابزلات لهم دكتور تيدروس أدحانوم ابزي زاري صاطو خوينوم نزر ايو بولس امرار حن نزر ايو سب اونتن تغباراو سرحن بعراي حزباو سب زبل كبر كونزفوم سباوي شلمات إلسابيت بواينتز ابركيت لهم علوم ناتي شلمات زي تقبلوا وانا دايركتور طعن عالم دكتور تيدروس أدحانوم لومي كاب هارفارد يونيفرسيتي سب او تبغسوز وهاب سب او شلمات إلسابيت بواينتز بعامي مسغانا حابن تحتنان يزقبلهم زي شلمات ابو دبتعن عالم بزلو كلهم مسارحتي شميه يزقبلو ناتاتهم وصيت ونسلا زخونه خبلو دما قليصامهم اب غزا اب تحت خبير كوينات كوينهم هيوت زادحنن كن زهبون زلو مسارحتيم اب ديمقراطيك كونغو لبدا ايبولا ملايس زهابون زهبون زلو سب مويام اب سودان بناي عمدات كوينات حد تدفافل بدا حمام كوليرا مخطاب عمل شديش زباحاتن وانا بيت صحفتاتن 150 زتفرالي هاجرات نزلو مسارحتي افلوط ازهاب شلمات يونيلام هذه شلمات نزخر إلسابيت بيتسي واينتيز اب يونيفرسيتي هارفارد اب سبعو امرار حان زغبرتو بولس ابركتو افلوط بمهاب زبركت شلماتيوم بخالق زينا دما اب كلل امحارا لوبي لعل 16 جات وق توافرن دبداب كمز جمرا زغل زينا وصيوم
አብይ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ውግእ ንምቁፅፃርና ሙሉእ ብሙሉእ ውግእ ከም ዝኣተወ ተሓቢሩሎም። ብመሰረት እዚ ድማ ብዙሕ ዓቕሚ ኣብታ ክልል ዘዋፈረ ኮይኑ ሓይሊ ኣየር እታ ሃገር እውን ብስፍሓት ተሳቲፉሎም። ሎሚ ዝተሰምዐ ዜና ድማ ልዕሊ 16 ጀት ውግእ ኣብ ክልል ኣምሓራ ዝተረኣያ ኮይነን ካብዚኣተን ገሊአን ድማ ዕላው ደብዳብ ከም ዝጀመራ ተሓቢሩሎም። ብተወሳኺ እውን እዘን ኣየራት ካብ ጫፍ ጎጃም ክሳብ ወሎን ጎንደርን ተዋፊረን ስሩዕ ውግእ ጀሚረን ኣለዋ። እዚ ተጀሚሩ ዘሎ ውግእ ድማ ብዕጡቓት ፋኖ እውን ከቢድ ዝኾነ ግብረ መልሲ ዝወሃበሉ ዘሎ ኮይኖም ምናልባት እውን ፌደራል መንግስቲ ወይ ፋኖ ሓዲኦም ሰዓርቲ ኮይኖም ክወፅሉ ዝኽእል ዓብዪ ዓውደ ውግእ ምዃኑ እንዳተሓበረ ይርከብ። ካብ ካሊእ ግዜ ንላዕሊ ድማ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ውግእ ኣብ ክልል ኣምሓራ ይካየድ ከም ዘሎ እዩ ምንጭታት ዝገልጹ ዘለዉ። ኣብ መብዛሕትኡ ቦታታት ክልል ኣምሓራ ድማ ኣገልግሎት ኔትወርክ ከም ዝተዓፀወ ዝተገልጸ ኮይኖም ናብ ትግራይ ዘእትዉ ኩሎም መንገድታት ኣምሓራ እውን ሎሚ ተዓፅዮም ኣለዉ። ኣብ መንጎ ድንበራት ትግራይን ኤርትራን ዝነበሩ ሰራዊት ኢትዮጵያ ካብ ትግራይ ከም ዝወፁ ተሓቢሮም። ከም ዝፍለጥ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ መንጎ ኣመራርሓ ትግራይን ኤርትራን ርክባት ይግበር ከም ዘሎን መራሕቲ የመላለሱ ከም ዘለውን ብስፍሓት ክቃላሕ ፀኒሕሎም። ነሲዑ ድማ ናይ ትግራይ ኮማንዶ ኣባላት ዝኾኑ ሰባት ናብ ኤርትራ የምርሑ ምህላዎም ዝተቃልሐ ኮይኖም ብመልክዕ ዕጀባ መራሕቲ ሒዞም ከም ዝተጓዓዙ ድማ ዘረኸብናዮ ሓበሬታ የረድኦም። እዚ ድማ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዘሎ ርክብ ተጠናኺሩ ከም ዝቐፀለ ዘረድዩ ክብሉ ዝተፈላለዩ ተንተንቲ ይሕብሩሎም። ነሲዑ ድማ ኣብቲ ዞባ ዝነበሩ ውሱናት እግረኛ ሰራዊት ኢትዮጵያን ስታፍን ሎሚ ስግኣት ሓዲርዎም ካብ ድንበር ትግራይን ኤርትራን ወፂኦም ናብ ዓፋር ክልል ተጓዒዞም ኣለዉ። ዝተፈላለዩ ምንጭታት ከም ዝሕብርዎ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ትግራይ ዓሪዶም ዝነበሩ ሓይልታት ፌደራል ኣብ ማእኸል ብሰራዊት ትግራይን ኤርትራን ከይብልዑ ካብቲ ቦታ ለይቖም ናብ ዓፋር ከም ዝወፁ ይንገራሎም። ኣብ ዓፋር ድማ ኣብ ቡሬን ከባቢኡን ድፋዕ ክሕዙ ከም ዝተገበሩ ዝተገልጸ ኮይኑ ኣብዪ ኣሕመድ ዓፋር ተጠቂሙ ትግራይን ኤርትራን ክወርር ሓዱሽ ትልሚ ከም ዘለዎ ይገልጹሎም። ዝኸበርኩም ተኸታተልትና ነሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልቢ ነመስግን።